کوئٹہ ءَ بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ناشناسیں مردمانی نیمگ ءَ چہ آس دیگ بیتگ۔ ایشی ءِ سرا وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصر اللہ بلوچ ءِ گوشگ اِنت کہ اے اولی رند نہ اِنت کہ مئے کیمپ ہلاس کنگ ءِ کوشش ساری ءَ ہم کنگ بوتگ۔ اے رندی مئے کیمپ ءَ مزنیں تاوان دیگ بوتگ۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں ایکشن زورگ نہ بوتگ۔ اے ویل ءِ نوٹس زورگ بہ بیت۔ نصر اللہ بلوچ ءَ لوٹ کتگ کہ اے ویل ءِ نوٹس زیرگ بہ بیت ءُ ملزمان ءِ ہلاپ ترندیں کاروائی کنگ بہ بیت۔ نوکنڈی ءِ متصل ایرانی سیمسر ءِ بندش ءَ چہ مہلوک نان شبین ءِ محتاج بوتگ اَنت۔ بارڈر بندش ءَ چہ نوکنڈی ءَ ہوار ضلع چاگی جتائیں دمگاں ایرانی تیل ءِ نہاداں گیشی بوتگ، اے سبب ءَ گران نہادی ہم گیشی بوان اِنت۔ سیمسر ءِ کاروبار ءِ بندش ءَ چہ ہزاراں ورنا بے روزگار اَنت۔ کوئٹہ ءَ بیوگا ءُ گرینڈ الائنس ءِ رہشوناں یکجاہ پریس کانفرنس کتگ۔ اے موہ ءَ آہاں گوشتگ، اے پریس کانفرنس ءِ مول ءُ مراد میٹروپولیٹن ءِ ملازماں گوں زوراکی ءُ واسا ءِ ملازمانی پگارانی نہ دیگ ءِ نیمگ ءَ دلگوشی دیگ ءِ۔ پریس کانفرنس ءَ آہاں چے گوشتگ، بچار ات مئے بلیٹن ءَ۔ ڈونگی ءِ ویل ءَ روچ پہ روچ گیشی بوہان اِنت۔ ہمے وڑا کچلاک ءِ زیارت روڈ ءِ مارکیٹ ءَ ڈونگی ءِ ویل پیش اتکگ۔ شپ ءَ دکاناں ڈونگ پترتگ اَنت ءُ لٹ ءُ پل کنان ءَ فرار بوتگ اَنت۔ چوشکہ اے درگت ءَ نیو کچلاک پولیس ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ ضلع نصیر آباد ءِ تحصیل میر حسن ءِ جہمنند بازیں سال ءَ چہ دگ ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ دگ ءِ کار 2 سال پیسر بندات بوتگ، بلے انگت ءَ سرجم نہ اِنت۔ دگ نہ بوگ ءِ سبب ءَ دمگی مردم تکانسر اَنت۔ منگو پیر اللہ بخش گوٹ ءِ قبرستان ءِ جاور نگیگ اَنت۔ باؤنڈری نہ بوگ ءِ سبب ءَ کچک ءُ اے دگہ ساہدار ادا کایاں، قبر ءَ کوچاں، قبرانی کمشرپی کنت۔ دمگی مردماں لوٹ کتگ کہ انتظامیہ ہوش بکن ءُ اے قبر ءِ چار دیواری ءَ برز بکن دانکہ قبرانی تحفظ بہ بیت۔ نیشنل پارٹی مرکزی سینئر نائب صدر میر شاہوس حاصل بزنجو ءِ گوشگ اِنت کہ پی بی 44 ءِ ووٹر ری پولنگ ءَ وتی ووٹ ءِ طاقت ءَ چہ نیشنل پارٹی ءِ امیدوار حاجی عطا اللہ محمد بنگلزئی ءَ سوبمند بکناں۔ 21 نومبر ءَ مہلوک ءِ سوبمندی بیت ءُ 21 روچ سوبمندی ءُ پیراشوٹرز ءِ شکست ءِ روچ بیت۔ منگو پیر نودرن بائی پاس دعا ہوٹل نزیک ءَ ٹریفک ویل ءَ ہپت مردم ٹپی بوتگ۔ ویل مزن مزدا ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ سبب پیش اتکگ۔ ویل ءِ سبب ءَ ہپت مردم ٹپی بوتگ اَنت، چوشکہ ٹپیانی تہا یکے ءِ جاور نگیگ اِنت۔ سانگڑ ءِ جتائیں دمگاں پلی ءِ کشار بی، بلے انوگیں سال ءَ ہور نہ بوگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءَ آپ نہ رسگ ءِ سبب ءَ پلی ءِ کشت ءُ کشار کم بوتگ۔ اے بابت ءَ کاشتکارانی چے گوشگ اِنت، بچار ات مئے بلیٹن ءَ۔ پنجگور ءَ پروفیسر محمد اشرف ءُ نثار احمد میموریل فٹبال ٹورنامنٹ ءِ فائنل میچ بوتگ۔ فائنل میچ سورج کلب خدابادان ءُ آزاد اسپورٹ کلب گرمکان ءِ نیام ءَ گرمکان گراؤنڈ ءَ لیب کنگ بوتگ۔ اے لیب ءَ سورج کلب خدابادان ءَ 3-0 ءَ چہ سوبمندی رستگ۔ سپریم کورٹ ءَ انصاف داں رسائی ءُ فراہمی گہتری ءِ واستہ دراجیں مدت ءُ نیامی مدت ءِ پالیسی سرا چار ءُ ٹپاسی جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا جتائیں پڑاں پروفیشنلز ءِ یک ٹیمے آمید گسی نظام ءِ ہستیں گواجن، اثرات ءُ موہانی جائزہ زوری۔ اے مشق ءِ مول ءُ مراد گہتری آرگ ءُ ایشی ءِ واستہ گہتریں گامگیج چست کنگ اِنت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ نہ لگیت کہ ٹرمپ عمران خان ءِ رہائی بابت ءَ گپ کاں۔ آئی ءَ وتی ایکس ءِ سرا نبشتگ کہ بازیں مردمانی گوشگ اِنت امریکہ ءَ چہ کال آہگ ءَ پد بانی پی ٹی I رہا کنگ بیت۔ خواجہ آصف ءَ گوشتگ نواز شریف ءِ کال ءَ گوں 5 ارب ڈالر ءِ آفر ہم اتکگ، بلے ما رد کتگ۔ دیمپانی وزیر ءِ گوشگ اِنت کہ 9/11 ءِ جنگ بند بوتگ، افغانستان ءَ امن اِنت، بلے پاکستان ءَ ناشرکاری برجاہ اِنت۔ تحریک انصاف ءِ راہشون ءِ گوشگ انت کہ اسد قیصر ءَ گوشتگ کہ ڈونلڈ ٹرمپ ءِ سوبمندی ءَ چہ مارا ہچ نہ رسیت۔ ما وتی جہد ءِ سرا بھیسہ ایر کنیں۔ صوابی ءَ رسانکدر ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ما وتی ملک ءِ معاملات ءَ دگہ کس ءَ دزمانجنی کنگ ءَ نئیلیں۔ اسد قیصر ءَ گوشتگ بانی پی ٹی I ءَ باعزت رہا کنیں۔ اشانی ہلاف سیاسی انتقامی بن ءِ سرا کیس جوڑ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ ملک ءَ قانون ءِ حکمرانی بہ بیت۔ زرباری وزیرستان اپر ءُ ضلع خیبر ءِ وادی تیرہ ءَ سئے ارش ءَ فرنٹیئر کور ایف سی ءِ چار اہلکار ءَ ہوار ہپت مردم بیران۔ رپورٹ ءِ ردا اپر زرباری وزیرستان تحصیل لدھہ ءِ دمگ کرم ءَ سیکورٹی فورسز ءِ بمب ڈسپوزل گاڑی ءِ سرا وتکش بمب ارش کنگ بوتگ۔ آئی ای ڈی ارش ءَ پد ارشکارانی نیمگ ءَ چہ تیرگواری ہم کنگ بوتگ۔ تیرگواری ءِ آسرا چار ورنا شہید، پنچ ٹپی بوتگ، چوشکہ یک دگہ ویل عسکریت پسند ءَ دز ءَ گنڈائی ءِ دمگ ءَ گاڑی نشانگ جوڑ کنان ءَ ناشرکاری گرودار آمیدگس اہلکار شہید ءُ دومی ٹپی بوتگ۔ خیبر وادی تیرہ ءَ ناشناسی نیمگ ءَ چہ فائر کتگیں مارٹر گولہ ءِ دمگ ءَ کپگ ءَ چہ دو چک بیران ءُ پنچ ٹپی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ جمہوریہ ترکیہ ءِ سفیر عزت مآب عرفان نذیر اولو ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر ءَ ترک سفیر ءَ گوشتگ کہ پاکستان دو نیمگی سیادی گیش مھکم کنگ ءِ واہشمندے۔ پاکستان ءُ ترکیہ ءِ نیام ءَ راجدپتری کنیں ءُ برادران سیادی انت۔ مزن وزیر ءَ جموں کشمیر ءِ پلہ مرزی کنگ ءِ سرا ترکیہ ءِ منت گپتگ۔ گند ءُ نند ءَ غزہ ءِ جاورحال ءِ سرا گپ حال بوتگ۔ مزن وزیر ءَ صدر رجب طیب اردوان ءِ نیک واہش پدر کتگ ءُ ترک صدر ءَ زوت پاکستان ءَ سرکاری تر ءُ تاب ءِ دعوت داتگ۔ لاہور ءَ چینی سرمایہ کار ءَ پنجاب ءَ الیکٹرک گاڑی پلانٹ جنگ ءِ حب درشان کتگ۔ وزیر صنعت پنجاب شافع حسین ءَ گوں چینی سرمایہ کارانی ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ جتائیں پڑاں سرمایہ کاری کمک گیش کنگ ءِ سرا تپاک بوتگ۔ اے موہ ءَ چینی سرمایہ کار ءَ پنجاب ءَ الیکٹرک گاڑی پلانٹ جنگ ءِ دلچسپی پدر کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 190 ملین پاؤنڈ کیس ءَ احتساب آمیدگس ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ بریت ءِ درخواستانی سرا واتر فیصلہ کنگ ءِ کڈن داتگ۔ بانی پی ٹی I Bushra بی بی ءِ بریت درخواستانی سرا چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءُ جسٹس میاں گل حسن ءَ کیس گوش داشتگ۔ درخواست گزار ءِ وکیل ءَ دزبندی کتگ کہ آمیدگس کڈنی بداں کہ آ دو ہفتگ ءِ تہا مئے درخواست سرا فیصلہ بدنت۔ سوئس حکومت ءِ نیمگ ءَ چہ عوامی مگناں دیم چیر دیگ ءِ درگت ءَ متنازعہ قانون برقع ءِ سرا بندش جنگ بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا 2021 ءَ غیر جانبدار سوئٹزرلینڈ ءَ یک ریفرنڈم منظور بوتگ۔ اے قانون مسلم تنظیماں ایر جتگ۔ اے گام تیوگیں دنیا ءَ ایر جنگ بوتگ، چشکہ اے گام مذہبی آزادی، بنکی حق ءَ چہ زبہر کنگے۔ ملک ءَ سور ءِ نہاد ءَ مروچی مزنیں کمی گندگ بوتگ۔ یک تولہ سور ءِ نہاد ءَ 5400 کلدار کمی بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا کمی ءَ پد سور ءِ یک تولہ ءِ نہاد 276,800 کلدار بوتگ۔ ہمے وڑا 10 گرام سور ءِ نہاد ءَ 4630 کلدار کم بوہان ءَ 237,311 کلدار انت۔